سلام تخطاتلت نايز channel كمي تخونو لومو نخلنا بحبار تمهرنان تنكحنان كتعبينان تغليات بالكوارس عيزة غريبة لخو نايلوما استنبار نتوم أفقري أبحدار أبهيوت مسمت عمتن نبر زلنا وينا بقصنا نخيز زلنا أقدا ستمرتيا كساب موداتا كتكتلواد ما بتاتني حتىكم زي تمرتزيا بفلاي نتام ساخا زلا نتاف قاريت كاديا سبيت خاديا نصبح كتحزات دلي ናይ ብሓቂ ብፍቅሪ ምሳኻ ክትቅፅል እንተደሊኻ እዘን ሎሚ ዝጠቕሰን ዕሽሽ ከይበልካ ተገዲስካ ክትፈልጠን ኣለካ መጀመርያ ከተተግብረን ድማ ኣለካ ከበድቲ ኮናን ክትሪእዎን ኢኹም ኣዝየን ቀለልትየን እዝየን ተጌርካ ግን ኣብቲ ፍቅራዊ ሂወትካ ኣዝያ ሕጉስትን ዕግብትን መካይድቲ ክትህልወካ እያ ምክንያቱ ክትሪእዎ ኢኹም ሓደ ሓደ ግዜ ብከምኡ ስለዘይዓበና ነዚ ነገራት እዚ ክንገብሮ ዝነገረናን ዝሓበረናን ስለዘየለ መብዛሕትቶም ኣወዳት ንገብሮ ኣብተን ኣፍቀርትና ዳርጋ ባህሰ ሰለባም ወይ ፊልም ዝረኣናዮ ገለታት እዩ እምበር እዚ ከምዚ ተጌርካ ከምዚ እንተኢልካያ ከምዚ ተጌርካ ኢሉ ዝመኸረና ሰብ ውሑድ እዩ እዛ ትምህርቲ እዚኣ ሕጂ ንኩልና ክጠቕመና ትኽእል እያ ከነተግብረን ድማ ቀለልትየን ምስትውዓል ጥራይ ዘድልየን ከየናዋሕኩ ናብዚ ኣገዳሲ ትምህርቲ ኢለ ዝቐረብካ ክሳብ መወዳእታ ክትክተልዋ ካልእ ዋላ ገዲፍኩም እዚኣ ግን ኣገዳሲት እያ ምክንያቱ ብዙሕ ፍረ ከተምፅእ ስለትኽእል ኢለ ዝኣምን እሞ let's go number 1 ተቐዳመይቲ ካብዘን ምኽሪ ሓንቲ ካብ ሓንቲ ይበልፃን እየን ግን let's start በተቐዳመይቲ take her hand ኩሉ ግዜ ጓል ክትሕጎስ ፍቅሪ ክስምዓ ምሳኻ ጥቡቅ connection ክህልዋ ከም ዘለዋ ክስምዓ እንተኮይኑ ኩሉ ግዜ ኢድካ ኣብ ኢዳ ከተንብሮ ኣለካ ከመይ ማለት እዩ ምናልባት ኣብ ገዛኻ ክልቲኻ ክትድረር ከለኻ ዲኻ ምስ ስድራ ክትድረር ከለኻ ድዩ ክትበልዕ ከለኻ ደገ ወፂኻ ኣብ ሬስቶራንት ክትበልዕ ከለኻ ብዘየገድስ ኩሉ ግዜ ኢድካ ኣብ ልዕሊ ኢዳ ስሒብካ ኢድካ ኣብ ልዕሊኡ እንተውሪድካዮ ኣብ ኢዳ እንተውሪድካዮ ነታ ጓል ኣንስተይቲ ኣዝዩ ፅቡቅ ኮኔክሽን ወይ ከዓ ዝምድና ፍቅሪ ሓልዮት እዩ ዘርኢ ስለዚ ኣብቲ ዝኾነ ቦታ ኮፍ ኢልካ ክትድረር ከለኻ ዋላ ኣብ ቅድሚ ደቅኻ ዋላ ኣብ ቅድሚ ስድራኻ ይኹን ኢድካ ስሕብ ኣቢልካ ኢድካ ኣብ ልዕሊ ናታ የስ ቆልዑ ይቐንዮም ኦፍ ኮርስ ክቐንዑ ይኽእሉ እዮም ግን they have to know it ክፈልጥዎ ድማ ኣለዎም ልክዕ ከምቶም ኣብ ልዕሊኦም ዘለካ ፍቅሪ ዘርኢ እቶም ደቅኻ ደቂ እንተለኹም ማለት እዩ ኣብ ልዕሊኦም ፍቅሪ ከም ዘለኩም ተርእይዎም እንተለኹም ልክዕ ከምኡ ድማ ኣብታ መፃምድትኩም በዓልቲ ቤትኩም ኣፍቃሪትኩም እውን ፍቅሪ ከም ዘለኩም ክርዩ ክፈልጡ ኣለዎም ስለዚ ኩሉ ግዜ ኢድካ እንተውሪድካላ ኢድካ ኣብ ልዕሊ ናታ እንድሕር ኣውሪድካ ወይ ኢዳ ስሒብካ እዛ ኢድካ ኣብኣ እንድሕር ኣውሪድካላ እንታይ ይብለና ኣሎ this will make her heart melt ልባሲ ብሓጎስ ምኽኽ ከም ዝብል እዩ ዝገብሮ ይብለና ኣሎ እዚኣ ናይ ሎሚ ትምህርቲ ካብ ብዙሕ መፅናዕቲ ዝመፀት እያ ኣነ ኮንኩን ዝብላ ዘለኹ ስለዚ ገለገሊኡ ከምታ ዝተባህለታ ገይረ ከምፆ ዝፍትን ዘለኹ ስለዚ and she will faint from happiness ካብ ልባ ድማ ፍቅራዊ ሓጎስ ምልኣት ክስምዓ ይኽእል ይብለና ኣሎ number 2 take her hand when you walk into a room or down the street and she will feel like you are the best guy on the planet ኩሉ ግዜ ካብ ገዛኻ ወፂኻ ክትከይድ ከለኻ ድዩ ንከተማ ክትዘዋር ከለኻ ብዝኾነ ቦታ ከለኻ ብዝተኻለ መጠን ኢድካ ኣብ ኢዳ እንድሕር ጌርካዮ ኩሉ ግዜ ዝለዓለ ፍቅርን ኣኽብሮትን ኣብ ልዕሊኣ ከም ዘለካ ይስማዕ ንዓናና ወዳት ሜይቢ ኖርማል ኮይኑ ክስማዓና ክእል እዩ ንደቂ ኣንስትዮ ግን እዚ ነገር እዚ ኣገዳሲ እዩ ተየሰኸኒ ኣሎ ኣብዚ ቆሪ ክንከይድ ከለና ኢደይ ሓዘን ክትብለኒ ከላ ሓደ ሓደ ግዜ ከኣቦ ከለኹ ኣብ ጅባይ ክእትዎ ከለኹ ይረአየኒ ኣሎ ሓቂ ምዝራብ ፅቡቅ እዩ ንሳ ቲቲ ግን ኣዝያ ንፍዕት እያ ዋላ ኣብ ጃኬት ኣትያ ምሳያ ትጨቃጨቃው ብዝኾነ ኣገዳሲት እያ እዚኣ ኢዳ ኩሉ ግዜ ሒዝካያ እንድሕር ከይድካ ዲፕ ኮኔክሽን እዩ ዝፈጥር ኣብ ካልእ ብዙሓት መፅናዕቲ ከም ዝገበርዎ እቲ ኢድ ምሓዝ ንባዕሉ ዓብ ትርጉም እዩ ዘለዎ ኣብ ፍቅሪ ኩሉ ግዜ ኢዱ ሒዙልካ ዝኸይድ ሰብ እንተለካ ደገፍ ከም ዘለካ ሞራላዊ ፀቅዒ እምባ ከም ዘለካ ኮይኑ ይስምዖ ተሓንጎልና ተኣካላትና ስለዚ ጭንቀት ስትረስ ተለካ እውን ቁሩብ ፍኹስ ይብለካ እዩ ሰብ ኣለኒ ፀቅዒ ኣለኒ ሕቆ ኣለኒ ክትብል ከለካ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኢድካ ሒዝካያ እንተኸይድካ ኩሉ ግዜ ንዓዓ ዝበለፀ ክትረኽቦ ትኽእል ናይ ፍቅሪ ህያብ ክትኮና ትኽእል ኢኻ ማለት እዩ ሳልሰይቲ ድማ ብዛ ቀዳመይቲ ክፋል cuddling on the couch in bed or watching a movie is a great way to connect and make her feel like a queen and she will definitely fall for you
كادلينج مالتها تلفزيون كتر خلها ديو أب صالون كف كتب الكلها ديو أب زخونة بوتا كف كتب الكلها متنخاف بتخاوي كار رئاسات أقرام مشات ديو منكبا مدراس ديو إذا خمس مكبار دي بستفل عليه من قد كوني خليو كادلينج نتي دك تبعتيون دك أنسيان فللي علنا دك تبعتيو ጾታዊ ርክብ ምስ ጓል ምድቃስ ትዝበለፀ ዝምድና ወይ ኮኔክሽን ምስ ኣይ ዝመስለና ወይ ኢንቲመሲ ዝመስለና ደቂ ኣንስትዮ ግን እቲ ካድሊንግ እቲ ምትንኻፍ እንድሕሪ ፀኒሑ መቐፀልታ ናቱ እዩ ጾታዊ ርክብ ኮይኑ ዝስማዓን ስለዚ ፍልልይ ኣለና ኣብዚ ቁርብ ዝምድና ከዚ ዕጋበ ዘለዎ ወይ ሓጎስ ክስማዓ እንተኮይና ኣብቲ ርክባት እውን ቅድም ምትንኻፍን ምሕቋፍን ክህሉ ክኽእል ኣሎ እዚ ድማ ነቲ መስርሕ እውን ነዊሕ ይገብሮ ንዓ ድማ ዝለዓለ ዓጋበት ከም ዝስማዓ ይገብራ ማለት እዩ ቁፅሪ ሓደ ጥራይ ንሪኢና ዘለና ኣገዳሲት እዚ ካሪእኹም እዮም ዝከኣል እዩ ቁፅሪ ክልተ a magic point እዚኣ ድማ ካልአይቲ ኣገዳሲት እያ use your arms እዚኣ ድማ there is nothing quite like feeling of having a guy come up behind you and wrap his arms around you እዚኣ ካብ ናይ ደቂ ኣንስትዮ ዝበልዋ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ሲ ብፍኒስትራ ቴሌፎን ሒዘን ድየን ኣብ ክሽነ እናሰርሓ ከለዋ ድየን ኣብ ገለ ነገር ኣብ ዝኾነ ቦታ እናኣየያ ከለዋ ብድሕሪት መፂኻ ሕቁፍ ከተብለን ከለኻ ኦ ማን ማጂክ ፊሊንግ እዩ ዝስማዓና ይብላኹም ኣለዋ በዓልን ስለዚ ኩሉ ግዜ ዝኾነ ነገር ክትገብር ከላ ናብ ካልእ ጠሚታ ከላ መፂኻ ብድሕሪት ክትሓቕፋ ከለኻ ሓደ ካብቲ ዲፕ ኮኔክሽን ወይ ካብቲ ዝለዓለ ተገዳስነትን ፍቕርን እዩ ዝረአ እንታይ ንብል ኣለና ፍቅሪ ኣገላልፃ ደቂ ኣንስትዮ ሲ ንኣሽቱ እዩ ሚልዮናት ገንዘብ ዓበይቲ ያባት ጥራይ ኣይኮነን ሕማቕ ማለት ኣይኮንኩም ግን እዚ ንኣሽቱ ነገራት ልዕሊ ማንም እዩ ዕጋበ ዝፈጥረለን ነተን ሓቀኛ ዘፍቅራኻ ደቂ ኣንስትዮ የስ ነተን ብልቢ ዘፍቅራኻ ንስኻ ክኾና ዝደልያት ዓበይቲ ነገራት ኣይኮነን ዝሕጉሰን ንኣሽቱ ነገራት the little things matter ንኣሽቱ እዚ ንብሎ ዘለና ምስትውዓል ዘድልዮ ካልኣይ ካብ እዚ ዝብሎ ዘለኹ ሓደ መዓልታ ኣብ ሶምን ሓደ መዓልታ ሓንቲ መዓልታ ኣብ ወርሒ ኣይሰርሕን እዩ ንኣሽቱ መዓልታዊ ዝግበሩ ፍቅሪ ከመይ ንኣሽቱ መዓልታዊ ዝደጋገሙ እምበር ልክዕ ከምዚ ጅም ከይዱ ሓደ ሰብ ስፖርት ከይዱ ሲ ናይ 2 ሰዓት ሰሪሑ መፅዩ ኣብ መስትያት ምስ ረኣየ እንታይ ርኢ nothing there's no change ወላ ሓንቲ ኣይረኣየካን እዩ ንግሆ ትንስኢልካ ሓንቲ መዓልቲ ስንኻ እንተተሓፂብካ no change ኣብ ሓንቲ መዓልቲ ዝመፅእ የለን 2 ደቂቕ መዓልታዊ ስንኻ ምሕፃብ ግን ስንኻ ፅቡቕ ይገብሮ መዓልታዊ እዚ ነገራት ምግባር ድማ ልክዕ ኣብ ሓደ መዓልቲ ኣብ ሶምን ከድካ 2 ሰዓት ካብ ጅም ምስራሕ 20 ደቂቕ መዓልታዊ ምስራሕ ይውፅኢት ዘለዎ ስለዚ እቲ ውፅኢት ኣበይ ዘሎ ሓደ ግዜ ኣብ ትገብሮ ኣይኮነን ኣብ መድግጋም እዩ ዘሎ ስለዚ ፍቅሪ ድማ ከምኡ ንኣሽቱ ነገራት ቀፃሊ ዝደጋገሙ ክኾኑ ከለዉ እዮም ኩልዕ ዝብል እምበር ትኽኢልካ ፀኒሕካ ክንዲ ገለ ህያብን ዝኾነ ስፔሻል ትሪትመንትን ሒዝካ እንተረኺብካ የስ ክትሕጓስ እያ ሽዑ ድሕሪኡ ግን ክርሳዕ እዩ ንኣሽቱ ዝደጋገም ግን ኣብ ናሓትሕዱ እናተገጣጠመ ስለዝኸይድ እቲ ዓበ እውን ኣየድልን እዩ ተተገይሩ ብጣዕሚ ፅቡቕ ሰነት ተተገይሩ ከዓ it's still okay ክግበርካ ብዓቕምናኻ ክንክእል ኣለና ስለዚ ብድሕሪት መፂኻ ከምዚ ጌርካ ሕቁፍ ከተብላ ከለኻ ከምዚ ምክልኻል ወይ ፕሮቴክሽን ዓብይ ምክንኻን ወይ ተገዳስነት ወይ ኣለኹልካ ኣጆኺ ክከላኸለልክ እየ ስለዘስምዕ ነታ ጓል ዝለዓለ ስምዒትን ፍቕርን ይስማዓ ማለት እዩ ከምኡ ድማ እንድሕር ክኢላ ቤዝ እንድሕር ትሰርሓላ ኮይና ኣብ ድሕሪት ኣብቲ መናኹባ ማለት እዩ ኣብዚ ቀስ እናበልካ ማሳጅ ምግባር is very important እዚኣ ሕጂ ኣነ ቀፃሊ ዝገብራ እያ ምክንያቱ ልክዕ ከምኡ ማሳጅ ክገብር ከለኹ ንዓይ እውን ደስ ይብለኒ ሪሊ ምክንያቱ ንሓደ ሰብሲ እቲ ዝለዓለ ሓገዝ ክትገብረሉ ትኽእል ሾልደር ማሳጅ ኣገዳሲ እዩ 1 minute 2 minutes or 1 minute is enough ሓንቲ ወይ ክልተ ደቂቕ ብዙሕ ግዜ ኣይኮነን እዚ ንኣሽቱ ነገራት እዩ ቀሊል ግዜ ድማ ንሰብ ድማ ንኣሽቱ ነገራት እዮም ዝያደ ዝሕጉስዋ ሶ ኩሉ ግዜ ዝኾነ ነገር ክሰርሕ ከላ ብድሕሪኣ መፂኻ ከም እንድሕር ጌርካ ልባ ብሓጎስ ምልእ እዩ ዝብል ይብለና ልብና ብሓጎስ ምልእ ይብል ይብለና this will make her feel like you are ready to protect her ኩሉ ግዜ ድማ ክትከላኸለላ ኣለኹልኪ ኩሉ ግዜ ፀቃኽን ደገፍክን ኣነ እዩ ዘስምዕ ንዓ እሞ ኩሉ ግዜ እዚ ዓይነት ባህሪ ድማ ከም ተፈቕረትን ከም ትሓልየላን ከም ትግደሰላን እዩ ዘስምዕ እንታይ ጓል ኩሉ ግዜ እቲ ስምዒታት ወዲ ዘለዋ ወይ ስምዒታታት ዘለዓል እታ ኣብ ዓራ ዝግበር ስራሕ ኣይኮነን እቲ ቀፃለ ኣብቲ ዝወዓለቶ መዓልቲ ክግበር ዝወዓለ ድምር ንሱ እዩ
ملؤنت دليت ناي سمعتاتا زروي كابتي ابتا عرات راي ابتي جزي دقاس راي نغبرو زرباديو متنخاف ديتي كونس كينو زقدي كونكشن الون ابدك كونستيو زيار سزيا بتدغاغامي زحتتا ابدك كونستيو ايتامنون يمكن منتاي كم صحافن بزعبا زارسي زخونه بهرنوح لومي كزاربلا وسينا له مالتي نمبر 3 كمي غير كانت اقوال لبا بحاجوس مشت كم تبل تقبر كنكتسلينا جينا كلت ترينا لنا صالسيتي give a helping hand حنت قالسي حنت تنتوايا بقدما يسمى نيرن تايا تبل سادما زانتايا غمان تنتوايا كونتن حنت قالسي سبعايا سيريان يرو بقى بس تسرع بس تلعال بس تكبر ما بقى بزح نقرات كتسالم سرعايا تقريم تود مالتي كم زخماي مالتي نعخسها تاملاغسي 4 ايد كبكني رو خلت ايد سخلا يكون نعخي إيلوا مالتي بتمسات ويبتقرمو هاي تسكي لباب يعني راح 4 داهي بننديو تنكل تداس خاحس كام كن كبر طبعا صفاني نسوكلتين حزوان كوفي لسرز نبره 4 دا املاخي بننديو تنكل تقم ساخلا خوينا نبري لا تبحال تاي مالتيو 4 ايد كتكون لك كتحجز لك قد كابتي رومانتيك نقول نسيت دما اذا حاجه زي زي ناي بحق كتفكر كان كم تقدسلان كم تحليلان تدليغا هيك تفوت كتقبر لك عبصريت كتحجز لك كذا كتكسر تصنيها امول وال تحجز قلمله እዚያ ባህሪ እዚኣ ሕጂ ብዙሕ ግዜ ብጣዕሚ እያ ሓጋዚት ምክንያቱ ኩሉ ግዜ ፅሬት ፈትዋይ ደቂ ኣንስትዮ ገዛ ፅሪሪ ክብል እያ ንዕኡ ክገብራ ከለካ ብዙሕ ኤነርጂ ብዙሕ ድኻም እዩ ዝወስደለን እንተሓመቕናሲ የስ ክንሕግዘን ኣለና ተደይ ኣፅረና ግን ከነድንቐለን ኣለና እቲ ዝገብርኦ ድኻም ብጣዕሚ ኣድናቆት የድልዮ እዩ የስ መዓልታዊ ብዙሕ ኤነርጂ ኣብኩም ክጠፋ ኣነ በዛ ነብሰ የፈቱኒ ትርሃስ ግደፍ እዩ ዝብላ ብዙሕ ግዜ ምክንያቱ ፅሩይ ከሎ ምትግጋም ኣየድልዮን ግን كم خوينو كتتصرف إلى تغيير يلتصنعكاس أنت ده حاجزك ويسرح تعيلك أدنقلا واو كنده يصبغ غيركيو كتب لك معناته أنت أبت متريت حاجزك لكن she really feels great معناته بزح دخام سيف غيرك الله كمرما this kind act is highly attractive for women and kindness is an important sexual trait كاب دكتور sexologist دكتور جيسي أورايلي تبعلتها تبلنا له إزاي رحراي ناي حجز ناي متحبار ناي دقف سمعت نتاقوال بتندك نسيو عب كبر له نما الجزاس اللي تراها ترجم تايف انتهى الوقت بالتخيل جن زفرح زي رحراي دنجاز أنا تا عب بوت هاللو بقى إزاي دنجاز أزدما أبتزلوا صوتاوي تأمتن سمعتاتن عبي أبركتلو تبلنا زكيلا دكتور مالتشو when she wakes up حدا جزء دما تبغى يركز سبرايز كجبرة تدليها بنت فتت خينا نابن توي شايت فتت خينا قريب كلا تخيل كماشين تلا كوي كلام لك قريب كلا تنسخ على ريد خين تسأني هو إذا حجوك أنا جبراني حق حش كلمة دنسي الله حق مزرعة تبغي بنت دموينا خمسة تسلس دلية جن يس يا هذا محل تجبرة خمسة لنون نفسي نقرن له هذا فيديو خري جبرة خلص I really felt good لذي نخلنا غطق من نادخلنا عين نعهم من مالتيو سلذي بون ويز خونة تسات دليو قربها بالكلام تسأنيكا she really feels loved تقداسنت حاليوت قبل عليها خبروتي زراعية لذي كم تنسن كل جزء كينت أمي حاليوت زريالنا تقدسن تعي مقبي كله زوس خالنا احنا هذا ما حدا جزء كمو حاجة سكن قبر كلنا توم تقبروه compliment ثم زين قبرها ناوجت محمد قس يتوع مالتي do things for her that aren't ordinary كالدما كم تين قد على زي الرأي التلفزيون فيلم تراين ريو فيلم هاي قبر توجيتي فكر ودنا تقعد مع خفيتي توا كرسي صعيب خفيف بلا ماكينة خفيتي توا قال ما لزع فيلم تراي زقبر كل جزء قبر الله سخط خيلك ولا قد على زي كونس كتقبر إذن قرات إذن حدش كوني يبلون كالو ودخ قبر كلك تقرمي يبلان نع فاميليار نع نورمال لقر كم سخون قبر زي ما عطوا كفي كاوت آية زحاب تلو سحاب الله زخفت تلو خفت الله زسكم تلو تسكم الله كل جزء كتحق زافتن ولا everyday تزيجر كا إذن قرات زي نع حدش نقر كوني يبلون كبر الله كخر اللو وتيت دما حقستن بلبات أفكارك قوالن كتركب يكأل مالتي كمان كاوسك أنا بلا add more spices more كمان كهنوس خلو keep an eye contact with her in any event أبزخونه وراي
مرعديو تنقديو زخونه بوتا مستخيد مو مزبزحات محازوت كان عرقتخان كتقلل كلها كل جزء انت خطك مالك this is very important يا استوعلوا لا ابت بيزي مس بيتسب خامس قال لك خلخ عينخا سرق ابيلك خط متعلق ما في الشق كتب لك كل جزء ولا كوز بوتا زي اقد عشان تخونن عيني قمساقي لبي قمساقي كتب لك that kind of feeling شالك سب خامس راها completely ignore كتبها بالكات بلا كل ومساخر لانديا شعو قال تقول تخلق يس مستمع روت خام حازت كتتصاوت سحاق بيتسب اتس اوكي سرق ابيل كان جزير عين ريخه الشق كتب لك ستيل اي ستيل نعيسي ولا بكم زبوتاون زبل اسكسيخ زبل ملقتي زم حلالف سلازي this is very important كجبرك قليلي if you want to lock it and make her fall in love with you all over again ask her to dance كمدما وراي ناي سعسعيت ناي صوتات تلوا خوينو مبزحتن دق انستيو كلنا بلي اللهون مبزحتن دق انستيو كصوتا كسعسع يدلي اللونا وشتن هجي يحفراني سكفان في دق انستيونا ناتنا مالت حديني سكفان زي نادر يا خلوا حفك بلاي كلاني بفلاي دما تسبعيا سعسع زي فتو خوينو من سخا تفلطن سبات زي بلا نادر ليت كترف تخليا دك تبعتيو مبزحت غزي كل غزي يكون مبزحات سعسعيتن صوتا ناي فتوني كوفي مسفوتو علالي مسفوتو زي نعات رديخة ولا حنسب عسكاتي خامسة تخيلك كل جزء نتقابل بعضله ولا خيد ليد جراديكا مرة خيد ليد يكونسي قرق على علامة اللواء صاحب كان تيتيخايا باللبة كاب متن العالم كتحب وصل كان كتفكر كان مخانا ينقرنا زون كيلاتات حنتي توسع يتابع أكيد عسيت عرفت قبل الكاتخل دما مس بيت السبع مس درا مس حواتا مس أحاتا زمدنا خل صبوك خونا له قال نسيت بتعمي دس بلا مس أحواتا مس أحاتا مس درا صبوك زخونه كبر زمالو زمدنا انتلك خوينو ونياتو كل جزء سدرا تخبر الله انت خوينك انت يسمعنا كبر يسمع مس درا نحواتا نتوم تاتيلهم زعبيوا علنا لكنا بولو تخوب أقيبهم زالهم مساخا زلا كم أنا خد كون جيرهم زقرب الكاسدرا كبر زيت بدرخينك نعاون كبريت بان زلا خاي خويني يسمع حقون كمي معناته ثم أدي أنا بوانتم سترا كنديت عرامي ما بزبط عما هذي نعم عباي نجري عباي ياب أب عالم زبالة فترتها هذي نزوم كمي لهم زعبي سترا كتخبر لهم يقني اللي كتب لهم مسهم صبغ زمدنا فترة كلا خطاقال نسيت كل جزء عقابتي دي سمع فقري يسمع مالتي هذا مس بيت السبع هذا حدا جزء قليل هيكونن قل توم بيت السب كال نجارات كلهم خليو أب كلكم مالتي هيكونن قل استخالك كامس سلاماوي فقر زمالون كبر زمالون زمدنا أنت فتيرك نعاخ صبغ نعادما درب عزف صبغ يخون مالتي وتروح مشته attractive qualities دكنستيو بحفشة زفتوا بودي ثلاثة عقد اسم تكسي مفجعة دكنستيو بحجنا فقر تخيل كتلو تخيل أو كتلو تخيل زين ثلاث سنوات بتاعت مرة عقد استيم أبدك تبعتي مال قدامي assertiveness هاي مالتي زخه it means knowing what you want أبي واتي دكنستيو كابو تبعتها بيو نقرت له أنتي كم تدلع بيوت كتفلت علىك أنتي مدبك بحمشت عمت ده حمشت عمت أبي خاطلو عمتنا عمت ده حمشت عمت رادي كونش لو من تاي دليل لغن تاي دليتاتك تاخد بلعت لي تاخد جبري خد لي نابيك كيد خد لي أول حنتي فلت كون كتب لي بالكاب نابزخن كيدنا خمسخن جبرينا مدب زلو ودي فتوى عندك كنستيو وزخاني كون زبل زلو a pool of research بزح مصنعتي لذي دك كنستيو مدب زلو علامهم زفلتو زدليو زفلتو دك تبعتيو زيادة يفلتا هكا يفتوان they don't like confused and jerks ولا حنت مدب زي بلوم من قدوم زي فلتو علامهم زي فلتو أودات أي فتوونيوم أو كلتكم هذا مدب زي فلتن سبعة ثمان يوما نت مدب زلو نتي النبي كم تخي زلو دليتاتو زفلت نوعين زمرتا 1 emotional presence is number 2 تغاليت دما you have to stay committed physically mentally and emotionally كل جزء قال فتوى ودمس أخلو أفهم ساي لبوم استبسا عينك كون يبلون مالتي بمولو لبخا أكلك حنقولك سمعتك أبتمس أزل لغاية مس أخذ كون عليك لو مهجز قليل يكون تليفونات دو سرح دو بلدو ديستراكت خبرنا يقولي جن أبتمس أكفن بلا مطبخن بلدو قال خن قبردي تليفونك إغنور كتقبر لك استخالة مثلا مساء تلفزيون تخوني يدفع سزي أبتمس أكفت بلا وحد جزية ونتخون مسرح مسجلة أبتكفت بلا جن أخول جزية
ክትዛረብ ከላ ክሰምዓ ኣለካ ርእይቶ ኣፅን ክትብል ኣለካ ስምዒታታ ክትገልጽ ከላ ስምዓ ነገር ክትዛረብ ከላ ክትኮላልፋ የብልካ ከተዛርባ ኣለካ ንስኻ እውን ናትካ ክትሕውሰሉ ኣለካ ምክንያቱ ካባኻ እውን ክትሰምዕ ትደልያ ክትዛረብ ጥራይ ኣይኮን ትደሊ ክትሰምዕ እውን ትደልያ ዘይትዛረባ እንተኮይንካ ፅቡቅ ኣይስምዓን እዩ While financial stability is vital, women seek emotional stability, which leads to stable relationship. Be mature and have control of your things. ስለዚ ዋላ ከቁጠባዊ ምርግጋእ ናትካ ኣገዳስን ተደላይ እንትኾነ ብደቂ ኣንስትዮ ኪኑ ድማ ናይ ስምዒታት ምርግጋእ ከዓ ይደልየን ካባኻ ስለዚ ኩሉ ግዜ ብስለት ከተርእላካ ብስሉል ዘድልየካ ትፈልጥ ከምኡ ድማ ኣብ ሂወትካ ኮንትሮል ዘለካ ነቲ ነገራትካስ በዓልካ ተንቀሳቅሶ ኢልካ ብስንፋስ ትኸይ ዘይኮነሲ ብመደባትካ ትኸይ ሰብ ክትከውን ክትክእል ኣለካ እዚ እውን ነታ ጓል ማግኔት ኮይኑ ክስዕባ ዝኽእል ሰለስተ ኣገደስቲ ከም ሰብ ንዓኻ ፅቡቕ ኣብቲ ሓዳርካ ኣብቲ ፍቅርካ ድማ ዝበለፀ ዝገብረካ ነታ ምሳኻ ዘላ እውን ዝለዓለ ግራውንድ ወይ ከዓ ፅቡቕ ባይታ ኮይኑ ክሕዛ ዝኽእል መሰረት እዩ እዘን ሎሚ ዝረኣኹመን ሓሙሽተ ምናልባት ከምዚ ዓበይቲ ይኮና ንክትገብረን ግን እንተ ቀፃሊ ደጋጊምካየን ክግበራካ ዝኽእለ ተለዎ ኢዳ ሒዝካያ እንተኸትካ ኢድካ ኢዳ ምንባር ቀሊል እዩ ከምኡ ብዕላማ ክንገብሮ ኣለና ቅድሚ ሕጂ ሃንደበት ንገብሮ ተለና ብዕላማ ከምኡ ኩሉ ግዜ ብድሕሪያ መፂኻ ኢድካ እንትጌርካ ምሕቋፍ ብድሕሪት it's really good ተኺልካ shoulder massage ምግባር ምሱ ምሕጋዝ ኩሉ ግዜ ከምትሕግዘና ንሕና እውን ክንሕግዝ ኣለና ከምኡ እውን ኩሉ ግዜ ኣብ ዝኾነ ኢቨንት ክትጥምታን ምሳ ኣቴንሽን ክትገብረላ ኣቓልቦ ክትባ ከምኡ እውን ምስ ስድራ ቤታ ፅቡቕ ዝምድና ምግባር እዘን ናይ መወዳእታ ዝበልኩን ተጌርኩም ኣብ ፍቅርኩም ፅቡቕ ዝኾነ ሂወት ዘለዎ ማሙቕ ዝኾነ ፍቅሪ ክህልወና ይኽእል ከም ወትሩ እዛ ትምህርቲ ሎሚ ንኩልና ትጠቅም ኢለ ቀሪበያ ምናልባት ነቶም ካልኦት ኣሕዋትኩም ኣሓትኩም ክጠቕሞም እዩ ዝበልኩም ሸር ግበርዎም ብርግፅካ ርግፀኛ ክጠቕሞም ይኽእል እዩ ኣይፈልጥ እየ ዝበሃል የለን እዚ ኩሉ ግዜ ንከተስተውዕል ሪማይንደር ክኾነኩም ይኽእል እዩ ከም ሓደሽቲ ኣብዚ ቻነል ዘለኹም ኣብዚ ጂድራር ዝብል ቻነል ብዙሕ ኣገዳሲ ትምህርቲ ኣሎ ተጠቀሙሉ ኣብ ሂወትኩም ድማ ብርግፅ ለውጢ ከምፃልኩም እዩ ምክንያቱ ብዙሓት ይልወጡን ይዓብዩን ስለ ዘለዉ ታባይ ጀሚርና ማለት እዩ ስለዚ ናትኩም ርእቶ ኣብዛ ናይ ሎውን ቪድዮ ምናልባት ንስኻትኩም እውን ትውስኽሉ ተመክሮ ዘለኩም ደቂ ኣንስትዮ ትደሊኦ እንተለኽን ከመይ ትርእያ እዛ ቪድዮ ደቂ ኣንስትዮ እውን ናትክም ፊድባክ ክፅበ ደቂ ተባዕትዮ ድማ ተወሳኺ ትውስኽዎ እንተለኩም ናትኩም እውን ክፅበ እናበልኩ እዛ ቪድዮ ናይ ሎሚ ስራሕ ኣብ ዝተወድያ ኣላ ኣብ ካልእ ክሳብ ንራኸብ ተሓንቀልኒ እዩ ቻው